شروع کیتا ہے۔ یہ بہت بھکھ بھانگڑے عشق بڈیرے سامنے سامنے۔ بھکھ بھانگڑے، بھکھ بھانگڑے عشق بڈیرے یار، سامنے سامنے۔ عشق ہوئی گیا۔ ہاں۔ اس وجہ سے شروع کیتا۔ اس وجہ سے پتہ ادھر کم۔ تکی اسی حیران ہونے سن۔ اے بندے پچھ رہے نے، "یار، اتھے کم کرتے ہو؟" میں اتھے کرتے، کیا کریے، مجبوری ہے۔ تے کم کرساں تے کھاساں۔ تے کیا کوئی دیہاڑ دینے نا؟ دیہاڑ ہی ہے، 500 دئی ہونے سامنے سامنے۔ ہاں، تے السلام علیکم۔ امید کرنا جتنے بھی دوست بھیناں بھرا سب خیر و عافیت نال ہوسو۔ تے میں عاقب کشمیری، تے تساں تکی رہے ہو اپنا پیارا چڑھوئی یوٹیوب چینل۔ اج آئے ساں ریاض بیکری پر، اتھوں کوئی چیزاں گھنیاں سن۔ اتھا آیا تے تکیا اچانک ناظرین صاحب ملی گئے۔ کافی ٹائم تو ناظرین صاحب اساں نظر نہیں سن آئی رہے، انہیں پوچھنے کدھر ہونے آئے پے، کیا کوئی کرنے؟ آج کل اتنی کوئی چاٹ بیکری میں ہوتے ہیں، کوئی سموسہ چاٹ دیتے ہیں، بندے آتے ہیں۔ تجھے پتا ہے، ادھر بہت رش ہوتا ہے۔ لائیو نا کم چھوڑی دیو۔ نہیں، نہیں، وہ راتی چاٹتے ہیں۔ دن کو مطلب ہے اور کم ہوتا ہے، سموسہ چاٹ دیتے ہیں، فروٹ چاٹ دیتے ہیں، بریانی دیتے ہیں، چاہے ریاض کی مشہور بریانی ہے۔ اے کیاں کم شروع کیتا ہے؟ یہ بہت بھکھ بھانگڑے عشق بڈیرے سامنے سامنے۔ بھکھ بھانگڑے، بھکھ بھانگڑے عشق بڈیرے یار، سامنے سامنے۔ عشق ہوئی گیا۔ ہاں۔ اس وجہ سے شروع کیتا۔ اس وجہ سے پتہ ادھر کم کرساں تے کوئی پیک لواساں تے چاٹ نہیں لگا۔ تساں کی کوئی نہ کوئی یوٹیوبر بندے اچھا رسپانس کوئی نہیں دیتا؟ نہیں، اج سپورٹ نہیں ہوئی۔ اج واچ ٹائم بہت گھٹ ہے، واچ ٹائم آہستہ آہستہ ہو رہا ہے سامنے سامنے۔ اے اتھا کم سا مجبور ہیں، اس وجہ سے کرنے، نہیں تے نہ سو کرنے۔ مجبوری نی وجہ تو کر رہے ہیں کہ لوگ آنے کم کیا کرتے ہو سامنے سامنے۔ میں مجبوری ہے، کیا کریے، اسے پتہ جناب بھکھ بھانگڑے واسطے عشق بڈیرے ہو جاتا ہے۔ اتھا بندے اسے ملے، اس ویلے تکی اسی حیران ہونے سن۔ اے بندے پچھ رہے نے، "یار، اتھے کم کرتے ہو؟" میں اتھے کرتے، کیا کریے، مجبوری ہے۔ تے کم کرساں تے کھاساں۔ تے کیا کوئی دیہاڑ دینے نا؟ دیہاڑ ہی ہے، 500 دئی ہونے سامنے سامنے۔ ہاں، تو اتھے کاؤنٹر پہ ہے۔ ہاں، کاؤنٹر میں سموسہ چاٹ دیتے ہیں، فروٹ چاٹ دیتے ہیں، بریانی دیتے ہیں۔ تو صبح کہڑے لگنے ہو؟ صبح اچھنے کوئی 8-9 بجے اچھنے ہیں سامنے۔ تو چھٹی کہڑے لگا کرنے اتھوں؟ چھٹی کرنے کوئی 7-8 بجے۔ ڈیوٹی لمبی نہیں؟ وہ لمبی ڈیوٹی ٹھیک ہے جی۔ ہاں۔ گزارا گزارا کرتے ہیں سامنے سامنے۔ گزارا ہو جانا 500 پر؟ ہاں جی، گزارا گزارا ہو جاتا ہے۔ ہاں۔ تو اساں اتھے تک اپنے فروٹ چاٹ بنائی رہے ہیں، تکو۔ یہ بڑے مزے والی ہوتی ہے، یہ ایپل ہوتے ہیں، بنانا ہوتا ہے۔ تو کس طرح پلیٹ دینے ہو؟ فروٹ چاٹ ہے۔ پلیٹ کس طرح دینے ہو؟ یہ پلیٹ دیتے ہیں، ادھر یہ ساری پلیٹ 120 روپے۔ 120 روپے، تساں کو نہیں پتا ریٹ نا لے؟ نہیں، میں پوچھتا ہوں یار۔ ہاں۔ میں نواں ہوں نا، 6 دن ہوئی ہے۔ 6 دیہاڑے ہوئی ہے نا؟ ہاں۔ ٹھیک۔ کیا؟ آہستہ آہستہ کم کر رہا ہوں، دیکھ سکتے ہیں ناظرین سامنے۔ تے ہن موبائل نا دل کو نہیں کرنا؟ نہیں، نہیں، چاڑھتا ہوں راتی۔ شام کو بناتا ہوں، پچھلے ڈے رات کو چاڑھ دیتا ہوں۔ ٹھیک۔ تو دنیا دیکھتی رہتی ہے سامنے سامنے لائک۔ ساڑے ناظرین کی کیا ریکویسٹ کرسو؟ میں ریکویسٹ یہ کرنا دوستو یارو، لائک کرو، سبسکرائب کرو، واچ ٹائم نال نال میرا پورا ہو جائے، بہت گھٹ ہے۔ سارے بھائیوں میں شکریہ ادا کرتا ہوں۔ اس لیے دیہاڑی تمہیں پتا آئیے بزی ہوتے ہیں، رش زیادہ ہوتا ہے، تو دنیا آتی جاتی ہے، کوئی آتا ہے، کوئی جاتا ہے، کوئی بیٹھتا ہے، کوئی کھاتا پیتا ہے، کوئی عیاشی مارتا ہے، سامنے سامنے۔ اچھا، ریاض بیکری میں بڑی مشہور ہے۔ میں مارا کیمرہ دے سامنے سامنے۔ ہر کوئی ناظرین بندے بیٹھے ہوئے ہیں، کھانا شانا کھا رہے ہیں۔ تو بڑا اچھا کھانا پکتا ہے، بڑی اچھی بریانی ہے، چاہ ریاض مشہور بریانی ہے، فروٹ چاٹ بھی مشہور ہے، گجریلا مشہور ہے، یہ دیکھیں فروٹ چاٹ بھی مشہور ہے۔ تو چھولا چاٹ مشہور ہے سارا، چھولا چاٹ بھی۔ اتھا نی کوئی سپیشل چیز ہے جیڑی ریاض بیکری کوئی سپیشل چیز ہے؟ یہ گجریلا ہے۔ گجریلا ہے؟ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ یہ مشہور ہے، یہ چاٹ نہیں، فروٹ چاٹ، یہ بڑی مزے والی ہوتی ہے۔ مزے والی ہے؟ آدھے طاقت دیتی ہے، سامنے۔ ٹھیک۔ بڑی اچھی، بڑی اچھی آئٹم ہے۔ مہربانی، شکریہ۔ دہی مارو، دہی۔ جی، ریاض بیکری پر ہونے کم کاج کرنے اتھے، تے میں کیا نا چھوٹا جا ولاگ ہوئی جائے، تے اتھے کم کاج کرنے۔ تے ملنے ایک نویں ویڈیو، جد تک دیو سائیں اجازت، اللہ سوہنے دے حوالے۔